يار شهباز شريف وارن نواز شريف وارن ملڪ کي تباهه ڪري ڇڏيو غريب جو جيئڻ جنجال آ ڇي. نه عمران خان ڇا ڪيو آ چئن سالن ۾. عمران خان سڀ ڪجهه ڪيو آ. نه ڇا ڪيائين سڄي ملڪ کي پنائڻ جي لائق ڇڏيائين مقروض ڪري ڇڏيائين سڄي ملڪ کي. انهن 70 سالن ۾ ڇا ڪيو نواز ليگ وارن ها انهن ڇا ڪيو ماکي هتي ثابت ڪري ٻڌا. انهن موٽر وي ٺاهيو آ انهن بيروزگاري ختم ڪئي آ انهن امن ڪرايو آ. ها ها اهي ڪوڙيون ڳالهيون وڃي ٻين کي ٻڌاء مان کي خبر آ ملڪ ڪنهن ٺاهيو ڪنهن نه ٺاهيو. نواز شريف چور آ ملڪ کان ڀڄي ويو. تون اڙي ڇو مانجي قائد جي باري ۾ ائين چئين ٿو لوگها لوسي. لوگهو لوسي تون آ. منهنجي قائد جي باري ۾ هڪ لفظ ڳالهايو نه هتي گيليندو مانء هتي پارڪ ۾ اهو ذهن ۾ هجئي. موڪل ٿي ڪجهه ڪري وڃان. هل ڏسان هي ڇا ڪندي اڙي تون. هلو هلو با هلو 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 ڇا مسئلو آ ڇو ٿا وڙهو پاڻ ۾. منهنجي قائد جي باري ۾ گهٽ وڌ ڳالهائي ٿو پيو. اڙي مانکي ڳالهائي ٿو گهٽ وڌ. ڇا ڇا چئين. منهنجي قائد جي باري ۾. ڪهڙي قائد جي لاء؟ شهباز شريف جي لاء. عمران خان کي وري انهي گاريون. ٻه منٽ مانکي ڳالهائڻ ڏيو ٻه منٽ صرف مان ڳالهائڻ ڏيو. ڇا ڳالهائيندا آهيو هي تنهنجو ڇا ٿيندو آ؟ مامي جو پٽ آ. اڇا ڏکي سکي ۾ به ڪم ايندو ٿي؟ ها ڏکي سکي ۾ ايندو آ. شادي غمي ۾ به ايندو آ؟ بلڪل ايندو آ. ڏکي وقت ۾ جهڙي مهل فون ڪندو آ اچي ويندو آ؟ اچي ويندو آ ڪڏهن ٻڪريون چوريون ٿينديون آهن ته پير رندا کڻڻ ۾ به گڏ هوندو آ. اچي ويندو آ ٺيڪ آ. ڪڏهن ماني نه هوندو اٿس ٻه منٽ مانکي ڳالهائڻ ڏي مان شهباز شريف توکي سڃاڻيندو آ؟ نه سڃاڻيندو نه. مري ويندين ايڪسيڊنٽ ٿيندي تو وٽ ايندو؟ نه. نه ايندو ئي نه. بلڪل نه. انهي جي لاء تون ٽرڪ جي هيٺون اچي وڃ انهي جي لاء تون خودڪشي ڪر انهي جي لاء تنهنجا ٻچا بک تي ويٺا هجن اهو ڪڏهن تو وٽ آيو يا ايندو تو وٽ ۽ تو وٽ عمران خان ايندو؟ بلڪل ڪونه ايندو. پوء ڇو پنهنجي رت جي رشتن سان وڙهو ٿا پيا؟ انهن ماڻهن جي ڪري جيڪي توهان کي سڃاڻيندا ئي ناهن، انهن جي ڪري پنهنجن سئوٽن مالوٽن سان وڙهو ٿا پيا. ڪجهه هوش ڪيو، ڪجهه هوش ڪيو، انهن جي ڪري پنهنجا گهر ڇو ٿا اجاڙيو؟ يار چئي صحيح ٿو. صحيح ته چئي ٿو. خدارا انهن کي سپورٽ ڪيو، انهن کي ووٽ ڏيو ڀلي، پر انهن جي ڪري پاڻ ۾ ته نه وڙهو. ڪجهه هوش ڪيو ڇوڪرو. يار ڀائو ڳالهه صحيح ڪري پيو. پاڻ ۾ وڙهنداسين انهن کي ڪو فرق ئي نه پوندو. اهي بس انهن کي ڪو خبر ئي ناهي غريب ڪيئن هلي ٿو پيو پاڻ ۾ ائين وڙهندا پيا آهيون سياست پاڻ کي ڪم نه ايندو پنهنجو روزگار ڪيو پاڻ کي اڳنا وڌايو. يار ڳالهه سو آني سچ ڪئي. ٺيڪ آ اڄ کان پوء معذرت. سوري.